السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ خیر ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تے میں ہاں تہاݙا اپݨا اشرف بلوچ، تاں تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل فن ٹی وی 786۔ اور یار، باقی welcome back to another vlog۔ تو یار، تساں ݙیکھ سڳدے ہو اتوں، یار، اے جے بارش آندا پئے، اللہ خیر کرے۔ تساں انہاں یار دعا کریسو اے بارشاں یار جلدی ختم تھی ونڄن۔ اور یار خاص خاص تساں دعا کریسو تونسہ شریف دے عوام کیتے، اور انہیں دا ڈھیر سارا نقصان تھیندا پئے۔ تے جیڑھا دوست اے ویڈیو کوں شیئر کریسی اوندی مہربانی، اور اڳتے جتنا وی تھی سڳے اتنا شیئر کریسو دوستو، ٹھیک ہے۔ اڄ سارے ماحول چیک کرو یار، ماشاءاللہ سب جا تے گرین گرین نظر آندا پئے۔ اور موسم میں بخار ݙتے کھڑے، موسم بہت خراب ہے پیا۔ میں کہ کیوں نہ دوستوں کوں ݙکھلا گھنوں۔ اور یار ساݙے ڈی جی کنال جیڑھا نئیں آیا ہا، او تاں بالکل تھی ختم ڳئے۔ زیادہ تاں نہیں ختم تھیا، لہٰذا تے تھوڑا تھوڑا حالی واہندا پئے مطلب۔ تے اڳے کنے تھوڑا گھٹ ڳئے۔ یار ساݙے کنے اتھاں جھڑ ہے پیا۔ او سامݨے ساݙے جتھاں ساݙے دکاناں ہن، اتھاں جیڑھا ہے نا چٹکا نظر آندا پئے، اتھوں نظرسی کائنا، زیادہ میں زوم ہی نہیں کر سڳدا سیگے۔ تے ہوا ہے دوستو، ہوا ہے تے تہاکوں سمجھ نہ آندا پیو ڳالھ۔ اے صحیح سارے بھڄے ویندے پئن، ݙیکھ سڳدے وے۔ یار پتہ نہیں کینجھے ساہدار دے لڑھیے ہوسن یار۔ اللہ تعالیٰ معاف کرے، باقی سارے کوں حفظ و امان وچ رکھے۔ تے سارے وی دلوں دعا ہے کہ نئیں وغیرہ سارے ختم تھی ونڄن۔ اللہ تعالیٰ سارے پاکستان کوں سلامت رکھے، آباد رکھے، وسدا رہے اور ایویں ہی ہسدا مسکراندا رہے۔ یار ݙیکھ سڳدے ہو یار۔ پلیز یار ویڈیو کوں شیئر کریسو، اے سارے ݙیہدے پیو بیجے لڑھدے ویندن۔ اے بیجے ہن دوستو، تساں غور کرو ذرا، اے سارے بیجے لڑھدے ویندن، تساں ݙیہدے پیو۔ اور کجھ ہتھیاں وی ہن، بیجے دے ہتھیاں ہن، کجھ ہک ہک آندے پئن تھوڑے تھوڑے۔ اور ݙیکھ سڳدے ہو اے ویندے پئن سامݨے۔ کافی ہݨ گھٹ ڳئے، مطلب کہ پہلے اس تک آوے سامݨے والے نشان ہن، مطلب کہ سب ایک کندھی جھلیا پیا۔ اے ماشاءاللہ ساݙے حکومت نے ساݙے اتے مہربانی کیتی ہے کہ اے کندھی ݙے ڳئن تے ساکوں نقصان کینسی ݙتا۔ تے سخی سر والی پل تے اتھاں تاں ترٹ ڳئے اور اتھاں ساݙے پرلی نہر جیڑھا اوندے وچ سٹے نے، اوہی ایویں بھریا، تقریباً ایہو جیڑھا پاݨی ہیسی اوندے وچ۔ اور اے ݙیکھو، اے ݙیکھو، اے سامݨے بیجے ویندے پئن دوستو۔ یار، اے موسم بہت خراب ہے پیا یار، تساں دعا ڈھیر ڈھیر کریسو کہ ٻیا بارش آویسی نا، اے پچھے تاں فل تھی ویسی۔ ݙیکھو کیویں دوستو زور لائی ویندے پاݨی۔ ماشاءاللہ اڄ ساݙے پاسوں تاں پاݨی کم ہے، الحمدللہ۔ ساݙے حکومت نے ساݙے نال بہت تعاون کیتے کہ اینکوں اچا کیتے نے دوستو، اس سامݨے والی جا تے۔ باقی پنجاب پولیس کوں شکریہ ادا کریندے ہیں اور جیڑھا اے ٹھیکیدار ہے، اوندا شکریہ ادا کریندے ہیں۔ ساݙے ڈی جی کنال پھڑا ڳئے اور ساکوں نقصان کینسی ݙتا دوستو۔ ساݙا سامݨے والے گھر ہے ماشاءاللہ، تے اتلا وی پٹڑی بݨا ڳئے ماشاءاللہ، اوکوں اچا کیتے نے تے اتھاں وی اچا کر ݙتے نے، لہذا او سامݨے اتھاں وی اچا کر ݙتے نے دوستو۔ اور دوستو میں آ ڳیا، میں یار او میں خار ہوں ݙتی کھڑے ݙیکھو۔ اور آواز تہاکوں یار سمجھ نہ آندا پیو، ہک تاں ہوا یار، میݙا موبائل ہی ہوا کوں کیپچر کریندے۔ اور ماشاءاللہ اڄ ٻہوں گرین گرین گھر نظر آندا پئے، ݙیکھ سڳدے ہو ماشاءاللہ۔ کیا ماحول ہے، مست ماحول ہے بھائی۔ اور دوستو کھڑو میں کیمرہ صاف کر گھناں۔ یار اے موسم ساکوں خراب کیتی کھڑے، تے دعا کریسو ڈھیر ڈھیر اے موسم اتھوں ہٹ ونڄے دوستو، ٹھیک ہے۔ اور ماشاءاللہ باقی ماحول تاں ایویں بݨیا کھڑے، گرین یار ساکوں چس ݙتی کھڑے، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور میں ہݨ وینداں گھر دوستو، تے میں کہ کیوں نہ دوستاں کوں ݙکھلا گھنوں۔ تساں ویڈیو مکمل ݙٹھی ہے، تہہ دل کوں شکریہ ادا کریں تہاݙا۔ اور ایویں ہی سارے ویڈیوز مکمل ݙیکھو اور سارا جلد چینل مونیٹائز کرواؤ اور تہاݙی کمال محبتاں۔ اللہ حافظ۔ اچھا دوستو، اگر تہاکوں ویڈیو پسند آوے تاں ویڈیو کوں لائک کریسو، کمنٹ نہیں کیتے جلدی نال کمنٹ کرو، چینل کوں سبسکرائب نہیں کیتے جلدی اونکوں سبسکرائب کرو۔ تے وت اللہ حافظ۔ اللہ تہاکوں خوش رکھے، آباد رہے، وسدے رہو یار۔ ٻئے وی نئے آوݨ دے چانس ہن۔ او سارے اتھاں سامݨے پل ہے پیا، اتھاں دکاناں وغیرہ ہن، اتھاں وی نئے آ چکے۔ بہت یار سارا عوام اتھاں سامݨے اکٹھا تھیا کھڑے۔ تے عوام تہاکوں یار نہیں نظردا، کیونکہ میرا کیمرہ زوم اتنا نہیں کر سکدا نا۔ آئی فون ہووے تاں ہݨے ہݨے تہاکوں ݙکھلا گھنوں۔ تے یار اے ٹٻے دے پرلی پاسوں نا، اتھاں وی نئے آ چکے، سارے دے فصلیں غریبیں دے سارے ڳئے۔ باقی ڈھیر ڈھیر یار دعا کریسو، باقی تونسے آلے دا تساں مدد کریسو، ٹھیک ہے۔ اور میں ویندا پیا ہݨ گھر، تے بارش وی تھوڑا تھوڑا آندا پئے، اور میں تہاکوں ݙکھلیندا مومنٹ، اے نہ ہووے کہ بارش زور کر۔ اتھاں ݙیکھ سڳدے ہو۔ تھوڑا تھوڑا مطلب کہ پاݨی ہݨ، آواز سݨو، آواز۔ بارش آ ڳئی دوستو۔ ٹھیک ہے بچے، اللہ حافظ۔